ڪمدار، جمال وارا صحيح چئي ويا آهن. اسان ۾ ڪو غدار آهي. بابل سائين، اهو غدار ڪير ٿي سگهي ٿو؟ اهو تون به ٿي سگهين ٿو. نه بابل سائين، مان غدار ڪونه ٿو ٿي سگهان. مون ته توهان جو نيمڪ کاڌو آ، قسم آ بابي مريات جو. تڏهن ته نمڪ حرامي ڪرين پيو. ٻڌاء، ٻڌاء ته مراد وارن کي هتان ڪيئن ڇڏائي ويا؟ نه بابل ڀوتار، مان نمڪ حرامي ڪونه ٿو ڪيان. غدار ڪو هوندو ۽ ضرور هوندو. مان غدار نه آهيان، قسم آ بابي مريات جو. جيڪڏهن تون غدار ناهين ۽ تو پنهنجي ضمير جو سودو ناهي ڪيو ته ٻن ڏينهن ۾ مون کي غدار ڳولي ڏي. جيڪڏهن غدار ڪونه ڳولين نه ته مان سمجهندس ته تون ئي غدار آن. يار سهراب، ريس ته منهنجا ڪم ئي لاهي ڇڏيا. ڪمدار، ريس صحيح چئي ويو آ. اسان مان ڪو ته غدار هوندو نه. غدار کان سوا اسان جي ڳوٺ ۾ ڪيئن داخل ٿيا ۽ انهن کي آزاد ڪرائي ويا. يار سهراب، پوء ته يار ان غدار کي ڳولڻ جي ڪوشش ڪيون، جيڪڏهن اهو اسان غدار نه ڳولي سگهياسين نه، ريس ته بابا منهنجا نٽ ۽ بلٽ صفا ڍرا ڪري ڇڏيندو، قسم آ بابي مراد جو. مون کي ان گلڻ جي مٿان شڪ ٿو پوي. گلڻ؟ اڙي اچ مون سان، اڄ ان جون ٽنگون ٻانهون ڀڃي معذور ڪري ٿو ويهاريانس، جيڪڏهن مان ائين نه ڪيو نه ته منهنجو نالو مٽائي ڇڏجانء، قسم آ بابي مرياد جو، اچ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.